ساڈے سارے دے ویڑے بچوں, کوشش کرو سر نیویں کرو, کوشش کرو سر نیویں کرو, اکھاں بند کرو. بسم اللہ کی برکات کے لیے یہ گھر ہوا تباہ. علی دی دھی تیرا اپنا مقدر آخر تک جڑے تشریف فرما ہو. بسم اللہ کی برکات کے لیے یہ گھر ہوا تباہ. او بے بسم اللہ والے گھرانے کو زندان شام, آئے کوئی شام نہ ہوئے شام نہ ملے ہا جا پھر تیار بھی شریف ہو. میرے بجے کدے نہیں رونے ہو, روڑا لیا چکریا گرمی چ پایا کے شانت روڑا لیا چکر سر دا ماتم منہ دا ماتم پورے پنڈ حالت ماتم ہے. جڑے مارن والے آئے انہاں شربت پیتی ہویا جڑا مری جانا لائیو تسیاں بھیڑی دا تسا بھرا. جڑے مارن والے آئے انہاں شربت پیتی ہویا جڑا مری جانا لائیو چار سالا دی تسی بھیڑی دا تسا پیو آئی. جی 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 بابا جی شہر آدمی بولے شہر آدمی بولے شہر آدمی بولے جی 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 سہرا جی ملے جی سہرا جی جی سہرا جی ملے جی سہرا جی ملے جی سہرا جی ملے. پورے پنڈال ہر اختار ہو گئی ہے جڑے مارن والے آئے نا شام دے حاکم دی فوج آئی اور رون والے نا فوجی ہے جو کوئی کتا فوجی ہس کے آ گیا اکبر نو مچھی میں ماری ہے کوئی شربت پلا پلا کے بنا دے قاسم جی نائی تے گھوڑے یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین. ہر اختار ہو گئی ہے ضروری بندے اٹھی گئے تو بولیں یہ پرسان دے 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 ایک بین شربت پلا پلا کے کوئی وجہ آدھے جنو مارن دا وال نہیں آندا جائیں زندگی چکڑا کہ انہوں نے مارا ہوئی حسین انہوں نے اٹھ کے مارا ہوئی یہ دا عباس لاہے گی ہے آدھے میں جیرے میرے جانا دی لمتا ایسا دا ہاتھ نہ پڑا دا کوئی نہیں. یا حسین یا حسین بلاؤنے سہر آدمی ہے بلاؤنے سہر آدمی ہے بلاؤنے سہر آدمی ہے. جی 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 بابا جی پورے پھڑا